ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل دے نال اڄ اساں رسول پور دی سوہݨی تے من موہݨی دھرتی تے حاضر خدمت ہیں۔ استاد الشعراء، ساݙے استاد، مہان وسیب دے اعلیٰ پائے دے شاعر سئیں جمشید کمتر احمدانی صاحب دی اساں وساخ اتاک ہنبھا تے ہیں اور ان نال بھی گپ شپ لیسوں۔ تے ݙاڈھی خوشی تھئی ہے میݙے واسطے، بلکہ اساں کجھ شعراء آئے ودے ہیں، اساݙے واسطے ڈھیر سارا اعزاز تھئے کہ اساکوں انہیں آوݨ دا موقع ݙتے اور عزت بخشی نے، ملاقات دا شرف حاصل تھئے۔ سڄݨو، میݙے نال ہک ٻیا سوہݨا ماکھی توں مٹھا سڄݨ، یاریں دا یار، او وی احمدانی فیملی نال تعلق رکھدے، خوبصورت شاعر، صاحب کتاب گلاب رستے دا مالک، او اڄ شاعر ساݙے نال ہے۔ اڄ اوں کولوں سݨدے ہیں سوہݨی جی تے من موہݨی جی شاعری، اور ڄلدے پئے ہیں ہوندے پاسے سلیم رازش واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم دوستو، ایں ٹائم جمشید کمتر صاحب دی بیٹھک تے ٻیٹھے ہیں۔ ایویں لحظے پار دی حاضری، محرم شریف دا مہینہ ہے۔ جیو۔ ایویں کتے حسین سانجھا حسین سب دا، حسین سانجھا حسین سب دا، حسین ناں ہے وݙے ادب دا۔ واہ واہ۔ حسین لخت جگر علی ہے، حسین عاشق سوہݨے رب دا۔ سبحان اللہ، واہ واہ واہ۔ سبحان اللہ۔ اے کیویں کتا مرشد، حسن حسین اولاد علی دی، دین کیتی امداد علی دی۔ واہ۔ حسن حسین اولاد علی دی، دین کیتی امداد علی دی۔ کربل وچ قربان تھئی اے جو کجھ ہئی جائیداد علی دی۔ واہ، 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 واہ۔ ہک منقبت عبرت صاحب۔ توݨے جو جتنا پابندیاں ہن، ہے دل دی ہر سو صدا علی دی۔ واہ۔ ہے ذرہ ذرہ تے قطرہ قطرہ، ہے تسبیح پڑھدا ولا علی دی۔ سبحان اللہ۔ ݙوہائیں جہانیں دے وچ ہمیشہ، ہے شاہی مشکل کشا علی دی۔ سبحان اللہ۔ خدا دا بندہ خدا دے بندے کوں لوڑ اڄ وی ہے مولا علی دی۔ واہ، واہ، واہ۔ علی دے در توں، علی دے گھر توں تیݙا کوئی راہ ہے توں کن تے ویسیں۔ واہ۔ علی دے منکر دا جیندے مویا نصیب بھا ہے توں کن تے ویسیں۔ آہا، واہ، واہ۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ ہک بند مرشد۔ بسم اللہ۔ تیݙے زلفیں دی چھاں راس نی آئی، ودے سڑدے ٻلدی دھپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ جیو۔ واہ۔ ہائے کیا تھیسی، ہائے کیا بݨسی، ودے ہر ویلے ݙپ ݙپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ واہ واہ۔ توں چندر جو دور ہئیں اکھیاں توں، اساں رات اندھاری گھپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ واہ۔ ساہ جھݨ تے رازش جیندے پیوں، ودے کھیݙدے کہیں لک چھپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ واہ، واہ، واہ۔ جیو رازش۔ آخری بند مرشد۔ بسم اللہ۔ میݙا گھنگرو پاوݨ شوق نہ ہا، جئیں شوق ݙیوائے او توں ہاویں۔ واہ۔ ہتھ پکڑ کے میݙا پڑ دے وچ جئیں آن کھڑائے او توں ہاویں۔ واہ واہ۔ میکوں شہر دے بھریے میلے وچ جئیں آ نچوائے او توں ہاویں۔ واہ۔ میݙے منہ دی رازش کھل کھس تے جئیں خون روائے او توں ہاویں۔ واہ واہ۔ مہربانی جی۔ واہ واہ، خوبصورت۔